خان زندہ باد۔ چاچا ڈھکیسیں نی؟ عمران خان زندہ باد۔ ڈھکیسیں نی چاچا؟ سر کنوں چلے۔ ڈھکیسیں نی؟ عمران خان زندہ باد۔ اوئے چاچا ڈھکیندے۔ عمران خان زندہ باد۔ ݙیکھ، ایویں توں بزرگ بندہ۔ عمران خان زندہ باد۔ اچھا چاچا ڳالھ سݨ۔ میں پورا دعوت۔ کیوں چاچا، کیوں، کیا تھئے؟ پورا تاں میں گناہ، میں عمران خان غریب دا ہمدرد خیر خواہ۔ او آہدن عمران خان۔ عمران خان زندہ باد۔ اوئے چاچا لغاری آہدن عمران۔ عمران خان زندہ باد۔ اچھا میݙے نال بھڑ تے نہ، سݨ تے سہی چاچا۔ ہݨ ووٹ، آخری ڳالھ ہے، ووٹ کیا؟ پوری عوام کوں آکھساں، ہیں؟ ہݨ تساں ڳالھ میݙے کول پچھدے پئے نا، میں پوری عوام کوں گزارش کرینداں بھئی اے قوم، لغاری قوم تیݙے ووٹ دی حقدار نہیں۔ کیوں؟ کیوں انہیں 70 سال تک تیݙے سر تے ہتھ نہیں رکھیا؟ اساں انہیں دے مونڈھے تے ہتھ رکھے، ہیں؟ لیکن انہیں ساݙے سر تے ہتھ کیوں نہیں رکھیا؟ اے ݙو جیڑھے ہن نا ساݙے چیئرمین صاحب، اے انہاں دے چمچے ہن۔ آئی سمجھ کیا؟ اے ٹول پلازے توں اپݨی منتھلی گھندے ہن۔ اچھا۔ دا قصور ہتھ کچے۔ ملک دا خیر خواہ، ملک دا ہمدرد۔